او پاک رب رحمانی ہم رحیمی لوی قدرت لری قادرات عظیمی بیت شرک نہ گناہ ٹول ماف کویت مہربان پا مخلوق باند کریم نعمتون دی بیشمار دی خاوندا چاہتا لگو چاہتا ڈیری پا تقسیمی دا جاہل سڑی بچشی عالمان لوی نعمت دا علم تورکڑی نعیم پتیر چڑی دی ہم حکم چلی گی بچ گون کے دا بچی دا ابراہیمی خبردار پپٹ جڑلوی الہ تخبیری تعلیم تحکیم ندی خوب نپر کالشتا لو یا خدایا تل تر تل پخپل عرش باندی مقیمی ہمیشہ اوس شاکر اسر روخانا او چروان سپسورات المستقیم